فيس بڪ تي منهنجو فوٽو، I D ڪنهن ٻئي جي. هن ئي علائقي جي لوڪيشن. صفا مون جهڙو آ. ها يار. لڳي ٿو ته ان جي نالي تي ڪو چمتڪار هتي ڪرڻو پوندو. الا اسان عشق مريندا ڍولڻ ول ول قتل ڪريندا هو اسان عشق مريندا ڍولڻ ول ول قتل ڪريندا ول ول قتل ڪريندا وي ول ول قتل ڪريندا. اسان عشق مريندا ڍولڻ ول ول قتل ڪريندا. عشق دا تير جو هي زهريلا دل نو زخمي ڪري اڪيلا عشق دا تير جو هي زهريلا دل نو زخمي ڪري اڪيلا. ڪوئي نهين پڇدا وقت تي ويلا الا ڪٿان مار ڪريندا ڍولڻ ول ول قتل ڪريندا الا ڪٿان مار ڪريندا ڍولڻ ول ول قتل ڪريندا ول ول قتل ڪريندا وي ول ول قتل ڪريندا. هي ميونسپالٽيء جو هيڏيون ساريون گند پيٽيون گهٽي گهٽيء ۾ رکرايون آهن، اهي ڇا جي لاء رکرايون اٿئي؟ ته گند گند پيٽيء ۾ نه، ان جي ٻاهر اڇلايو. اڙي ڳالهه ٻڌ، مان ٿو چوانء ته کڻ گند، گند واپس گند پيٽيء ۾ ڦٽي ڪر. نه کڻندين ته هل وڃ پنهنجي گهر وڃ، هل. جهڙا ننڍا تهڙا وڏا، جنهن کي ڏس، پاڙي پاڙي ۾ گند پيٽيون لڳي پيون آهن، پر پوء به گند پيٽي پئي آ، پر ان جي ٻاهران گند ڦٽي ڪندا. جهڙا ننڍا تهڙا وڏا. اڙي هيري پيرو، بيهه هتي. ڇا آهي، ڇا آهي؟ ڪاڏي ٿو ڀڳو وڃين؟ ڀڳو ڪاٿي ٿو وڃان مان، ڀڳو ڪاٿي ٿو وڃان؟ اصل ۾ ڇا آهي جو پويون مون کي گهر واري آواز ڏنو ني ته مان چيو ته پهريان ان کي منهن ڏئي اچان، تنهن جي ڪري توکي پٺي اچي وئي، ٺيڪ آ؟ ها هي ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ. ڇا آهي؟ هيڏي آ، هيڏي آ، هيڏي آ. خرچي ڪراء، جلدي ڪر. خرچي؟ خرچي ته ٻارن کي ڪرائبي آ، تون ٻار آن. اڙي پٽ، گهڻو چالاڪ نه ٿي. مان ميونسپل جو ايمپلائي آهيان، ڪو واپڊا وارو ناهي جو تنهنجي لائين ڪٽي ويندس. مان هتي بلڊوزر آڻائي تنهنجو جيڪو اها هڪ انڪروچمينٽ ڪئي ويٺو آهيان نه، ان کي ڊاهي چٽ ۽ پٽ ڪري ڇڏيندوسانء. ائين نه ڪجانء، ائين نه ڪجانء، ڏاهو ٿي، ڏاهو ٿي. توکان اڳ ۾ يار انڪروچمينٽ آفيسر ٿوري ڏيتي ليتي ڪري معاملو سيٽ ڪري ويندا ها. ڪاوڙ ڇو ٿو ڪرين؟ ڪو ڳالهه ته ٻڌ. هر مهيني مان توکي ان انڪروچمينٽ جي مسواڙ ڏيندو آهيان. ها ٺيڪ آهي ڏيندو آهيان نه. اها تون ميونسپالٽي ۾ جمع به نٿو ڪرائين. ها پوء اهو سرڪار کي ڪهڙو فائدو؟ اڙي بيوقوف مان ڪير آهيان؟ ها مان ڪير آهيان؟ مان به ته سرڪاري ملازم آهيان نه. معنيٰ پاڻ سرڪار آهيان. ها سرڪار جي کيسي ۾ پئسا هونء وڃن يا هيئن اچن. اڙي چريا ڳالهه مڙئي ساڳي آ. تڏهن. تڏهن ئي ته اسان جي ملڪ جي هر اداري جو ڏيوالو نڪتو پيو آ. ها، جو پئسا سرڪاري خزاني جي بجاء تان آفيسرن جي کيسن ۾ ٿا جمع ٿين. شرم به نٿو اچيو. اڙي شرم اسان کي اچڻ کپي ها. ها شرم ته اڙي توهان کي اچڻ کپي ها جو روڊ تي جاء ٺاهيو ئي نه ها. انڪروچمينٽ ڪيو پاڻ ڏوهه وري اسان تي. هيري ڳالهه ته ٻڌ اهو هي ته مان آهيان جو پاڙي جو لحاظ ڪندي 1000 مهينو ٿو انڪروچمينٽ جو وٺائي ۽ جي مان بدلي ٿي ويو مانء ۽ ڪو ٻيو ڏائڻ آهي ئي نه ڦر تيرا ڪيا هوگا ڪاليا. گهوڙا ڙي هاڻي ڇا ڪيان انهي کان بهتر هو ته هي انڪروچمينٽ ٺاهيان ئي نه ها ته جند ته ڇٽل هجي ها يار. هيڏي ڳالهه ٻڌ. ها ٻڌاء. شوق ته پاڻ کي اٿئو نه. گهٽي گهڻي ڪيڏي به سوڙهي ڇو نه هجي، ڪاڪوس ٻاهر ناليء تي ضرور ڪڍڻو آ. هيڏي ڳالهه ته ٻڌ. ٻڌاء. اها ننڍي لاء واري جيڪا ناليء تي ويهڻ واري عادت اٿئو، اها نه ويو؟ ها؟ اڙي ايڏو شوق اٿئو ته اسر جو سڀئي ڀاتي انگوشو ٻڌي ناليء تي ويهندا ڪيو نه ڙي. اهو انڪروچمينٽ ڪري سڄي شهر جو خانو خراب ڇو ڪيو اٿئو؟ ڪاڪوس ڌڪين ٻاهر، ڌڪيون ٻاهر، ڏاڪڻون ٻاهر، سڄي شهر جو موڪارو لڳو پيو آ. اڙي اٿئو ڪو سوڪ سينس، اٿئو ڪو سوڪ سينس، نان سينس. اصل ۾ صاحب اهو اسان سڀني پاڙي وارن جو هڪ ٻئي سان ساڙ آ، تيسو آ، تعصب آ. اهو اسان پاڙي وارا سوچيندا آهيون ته منهنجي پاڙي واري اگر ٽي فٽ گهر ٻاهر ڪڍيو آ نه ته چوٿون فٽ منهنجو فرض آ ته ان جي ساڙ ۾ مان ٻاهر ڪڍان. ها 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 مسئلو تڏهن آ اهو مسئلو تڏهن آ نه تڏهن مان اهو اسان جو هڪ ٻئي سان ساڙ آ. ساڙ آ. ها. ڳالهه ٻڌ سمجهه ۾ ڳالهه نٿي اچي. نه نه نه. هاڻي جلدي ڪري ڇٽو ڪراء ڇٽو ڪراء. بابا ڪو مسئلو ئي ڪونهي اڳي وانگر ڏنو پٽ ڇٽي جو ها. ها ڏنو بيٺو آ نه تڏهن ته چوان ٿو ڇٽو ڪراء. اهو ٻڌ ته سهي ڀاء اهو هڪ مهينو لکي ليز ڪرائي جان ڇڏائي ڏي نه. اڙي نڀاڳا نڀاڳا هڪ ناجائز تجاوزات ٻيو وري لکت ائين به ٿيو ڪڏهن؟ ائين ئي ته ٿيو آ اسان جي هن پياري ملڪ پاڪستان ۾ هر ناجائز ڪم جائز طريقي سان ئي ٿيندو آ رڳو پئسن جي خوشبو سنگهائي پوء ته سائين نوٽن جو ڪمال ڏس. اڙي نڀاڳا نڀاڳا مان ايماندار آفيسر آهيان ايماندار غلط ڪم صفا نه ڪندو آهيان سواء پئسن وٺڻ جي. ها صحيح ٿو چئين تون رهين ئي اسلامي جمهوريه پاڪستان ۾ ٿو جاتي هر ٽيون ماڻهو الله سائين جي حڪمن جي ابتڙ ٿو هلي ها شراب به پيئي ها رشوت به کائي جوا به کيڏي عياشيون به ڪري ناجائزيون به ڪري سڏائي به سائين وڏو مسلمان ها وڏو مسلمان ڳالهه ته ٻڌو اري اڙي مسلمان! الله سائين کي ڪيستائين ڌوڪو ڏيندؤ؟ اڙي سڄي زندگي ته پاڻ کي ڌوڪو ڏيو ٿا، ان کي ڪيستائين ڌوڪو ڏيندؤ؟ ڳالهه ٻڌ هاڻي، مون کي هاڻي اهي اسلامي ڳالهيون نه ٻڌاء. پئسا ڪڍ بس. اري اسلامي ڳالهيون نه ٻڌاء. اڙي الله سائين جو پسنديده دين به اسلام، وري ان جي چڙي به اڄوڪو مسلمان. تڏهن ته ڀٽائي سرڪار فرمايو آ ته ڪنڌ کڻندين ڪيئن آڏو عجيبن جي. ها قيامت ۾ الله سائين جي سامهون ڪنڌ ڪيئن کڻندين؟ ها. يار ڳالهه ٻڌ پيرل، اسان واري ملڪ جي ماڻهن کان الله صفا وسري ويو اٿئي. صحيح سچي ٿو ٻڌايان. صحيح ٿو چئين. ياد ئي ڪونهين ڪو. بلڪل صحيح ٿو چئين. بلڪل صحيح ٿو چئين الله سائين کان الله سائين کي هنن ماڻهن وساري ڇڏيو آهي تڏهن ته هن به هن ملڪ جي ماڻهن کي وساري ڇڏيو آهي ها ڇو جو هو فرمائي ٿو ته مون کي ياد ڪيو ته مان توهان کي ياد ڪيان جي مون کي وساريندؤ ته مان توهان کي وساري ڇڏيندس. اڙي ڳالهه ٻڌ پيرل. ٻڌاء. اهو هاڻي مان آفيس ٿو وڃان. ها. ٺيڪ آ هاڻي مان آفيس ٿو وڃان وري مان شام ايندس. ڳالهه ته ٻڌ نه منهنجي شام ايندس. هاڻي ڇا آهي ته تنهنجي ڳالهين جو ٿورو اثرڙو ٿي ويو آهي. ڳالهه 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 ٻڌ، مان وري شام ايندم، شام جو وري نارمل ٿي ويندم. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ، ان ڪري شام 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 شام. اڄوڪو انسان ڪيڏو بدلجي ويو آ، اصول، دين، قرآن سڀ پئسن تي هن کپائي ڇڏيو آ، چٽ ڪري ڇڏيو اٿئون. پيرل او پيرل. جا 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 جيو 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 ڪاٿي آ؟ جيو جيو. تون هتي بيٺو آن، مان ڪيڏيون رڙيون ڪيون آهن، واڪا ڪيا آهن، ٻوڙو ٿي ويو آن ڇا؟ جيڪڏهن چوين ته لائوڊ ۾ اعلان ڪرايان پوء ٻڌندين ڇا؟ توکي ته خبر آهي ته نه مان گهڻو ڪنهن سان ڳالهائيندي آهيان، نه مان گهڻو ڪنهن سان مٿو هڻندي آهيان، پوء مون کي ڇو ٿو مٿو هڻائين؟ منهنجي سپورا ست سري زال، ڳالهه ته ٻڌ ڳالهه، مان تنهنجو پهريون سڏ ئي ٻڌو هيو، پهريون ئي، پر ڇا آهي جو هي ادو سلمان ناهي پاڙيارو، ان مون کي صفا انگيج ڪري هتي بيهاري ڇڏيو، نه ته مان توکي پٺي ڏيان، ڪافر ٿيان. ڳالهه ٻڌ. ٻڌاء. تون هن سلمان کي مٿي ڪيو ۽ مون کي گهٽ ڪيو، ڇا مطلب آ تنهنجو؟ مان ڪا ننڌڻڪي آهيان، مان ڪو گهور جو نوٽ آهيان جو منهنجي ڪا حيثيت ناهي، مان ابي امڙ کي ٿڌل هيم جو تو جهڙي سان منهنجي شادي ڪرايائون. توکي ته خبر آ نه مان ڪنهن سان گهڻو ڳالهائيندي آهيان نه مان ڪنهن سان گهڻو مٿو هڻندي آهيان. ڪاٿي ڪاٿي تون صفا گهٽ ڳالهائيندي آ پر ڳالهائيندي ناهي، زبان الله ڏني ڪاٿي اٿئي. ڪاٿي ڳالهائيندي آ؟ صفا نه ڳالهائيندي آ. الولولولولو. تون نه جڏهن منهنجي ايڏي تعريف ڪندو آن ته مان ڪاٿي خوشيء ۾ چري نه ٿي وڃان. چرن کي ڪهڙا سڱ هوندا آهن سپورا ست سوري. ڇا چيئي؟ ها؟ توکي خبر آ نه ته. ڳجها لفظ مون کي سمجهه ۾ ئي نه ايندا آهن. ڪيتري دفعا منع ڪيو ٿمانء ته مان فلسفو ڄاڻان نه مان آرٽ ڄاڻان. ڪتاب ته اصلي مان پڙهان ئي ڪونه، انهن سان منهنجي لڳي ئي ڪانه. پوء تون اهي ڇو ٿا جملا ڳالهائين هان؟ مون کي ڇو ٿو پريشان ڪرين؟ پهريون دفعو تان هاٿيء جو هاٿيء تي لت ڏٺي هوندي اباڙي. او بابا اصل ۾ مسئلو اهو آ، مسئلو اهو آ. تون ڪاٿي پريشان آ، توکي ڪاٿي سور نه. شاديء کان پوء ته منهنجا سور وڌي ويا آهن، ٻيڻا ٽيڻا چوڻا ٿي ويا آهن، الا. اي گهوڙا ڙي، هيڏي ته ڏيکار. ڇا ڇا آهي؟ ها، ڏهون مهينو آ. ها؟ ها، ٻار چري ٿو، صحيح آ. ها، چري ٿو؟ ها، دل جي ڌڙڪن به تيز اٿس ۽ نارمل ڊليوري ٿيندي. چري آ ڇا؟ مان ماين وارا سور ڇو ٿوري ٿو چوان. مان ڪو ٻار ڄڻيندم ڇا؟ ها، اتي رک نه. اهي سور ته اسان جي قسمت ۾ لکيل آهن. توهان مردن کي ڪهڙي خبر ته ڪيئن ٻار ڄڻبا آهن. توهان کي ڪهڙي خبر ته ڪيئن سور ڏسبا آهن. توهان کي ڪهڙي خبر ته ڪيئن منجهند جي ماني ڪبي آ. بريڪ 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 بريڪ. ائين نه ٿئي جو ڏهن مهينن کان اڳ ۾ هي شهپري ٻار ڊسٽ بن ۾ هليو گم ٿي وڃي. هل ٺيڪ آ، مان بس ٿي ڪيان، ريوس ٿي ٿيان، تون ائين ڪر سو روپيه هوندئي نه؟ آهي. انهي مان لوڻ وڃي وٺي آ. ٺيڪ آ، سو روپيه جو لوڻ تون وٺي اچان. ها؟ سو روپيه جو ايڏو لوڻ رنا جلاب ڏيندي ڇا؟ هپ هپ آ سخي بندا جو ڏي ان جو ڀلو جو نه ڏي اهو موبائل نمبر ڏي. معاف ڪر فقير وڃ بس هتان. ته پوء موبائل نمبر ڏي. موبائل نمبر ڏي. توکي خبر ناهي ته مان انڪروچمينٽ آفيسر جي زال آهيان بيهه توکي موبائل نمبر ڏيان ٿي. بس مائي بس. هاڻي ٻڌاء ڪهڙو نمبر کپئي. مون بس ڪئي بس ڪئي تون پاڻ ميونسپالٽي لڳي پئي آن ته کڻائي نه ڪٿي اسان جا به تارازيون ۽ وٽ. هاڻي هل. ها سخي بندا جو ڏي ان جو ڀلو جو نه ڏي اهو موبائل نمبر ڏي. ڇو مئا فقير واندا موبائل نمبر مايون توکي ڇو ڏين نه ڏيندم مان توکي موبائل نمبر. ته پوء خير ڏي. خير خير منهنجي مڙس نه ڪڏهن پاڻ ڪڍيو آ نه ئي وري مون کي سيکاريو اٿئي. تنهنجو مڙس نٿو ڪڍي ته وڃي کڏ ۾ پئي تون ته ڪڍ نه. ها مان ڪاڏانهن خير ڪڍان مان ڪونه ڪڍندم خير. هيڏي خزاني جي هوندي سوندي. توکي ڪيئن خبر پئي ته مون وٽ خزانا آهن؟ ها؟ ان جو مطلب ته تو وٽ لڪيل خزانا آهن. ها، پر توکي ڇو ٻڌايان؟ توکي ڇو ٻڌايان؟ ها؟ توکي ڇو ٻڌايان ته مون وٽ لڪيل خزانا آهن؟ هونء ئي تنهنجو مڙس گهر ۾ ڪانهي ڪو. پوء ڀلا ان خزاني مان اسان کي به ونڊڙو ڪراء ڀلا. ها ها، ڇو نه ونڊڙو ڪرائيندم. سڀني کي خبر آ ته منهنجو مڙس لوڻ وٺڻ ويو آ. لوڻ سان گڏ پاء، نه پاء ٿورا ٿيندا، اڌ ڪلو مرچ به وٺي اچي ته توکي ٻرڪي ٿي ڇڏيان. لوڻ ٻرڪي يا مرچ هاري، سچ پڇين نه، مون کي تنهنجي حسن ديوانو ڪري ڇڏيو آ. الله! منهنجي حسن توکي ديوانو ڪري ڇڏيو آ. تون لڳي ٿو ائين هتان ڪونه ويندين. بيهه، بيهه ته مان لٺ ٿي کڻي اچان. ٻڌ، ٻڌ، ڳالهه ٻڌ، ڳالهه ٻڌ. ٻڌ ته سهي. اصل ۾ مان پينو ناهيان، ناهيان پينو. پينو ناهين ته پوء ڪير آن تون؟ اڳ ۾ ريڙهي هلائي روزگار ڪندو هيس. انڪم سپورٽ پروگرام آيو، مون هڻي ئي منهنجا لاهه ئي ڪڍي ڇڏيائين. ڌنڌو بند ٿي ويو، پنڻ جي چوس پئجي وئي. هاڻي اهو بند ٿيو آ ته ڪم ٽٻي ڪنٽينيو ڪيو اٿم. واھ واھ يعني انگريزي به ڳالهائي ٿو ڪٽ مٽ ڪٽ مٽ. ته پوء ڇا آهي؟ هو اڻ پڙهيل انگريز جو انگريزي ڳالهائين ٿا، مان ته وري به مئٽرڪ فيل آهيان. ڀلا هاڻي ڪراء ايزي لوڊ. ايزي لوڊ ڇو؟ تون منهنجي گرل فرينڊ آن جو توکي ايزي لوڊ ڪرايان؟ ها؟ هل نڪر هتان تڪڙو ٿي. سنهي بوهه مان ڪڍين، واريء ۾ دسين، ڪجهه به ڪرين، مان هن در تان خالي نه ويندوسانء. ها ٻڌ. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ. هيڪ داتا جي درٻار آ جو تون هتي ويهي رهيو آن. مئا نڀاڳا گينڊا، ها ڦاٽل ڦوڪڻا، تنهنجو منهن اهڙو ڌاٻڙي جهڙو وري عشق ٿو ڪري. عشق ٿو ڪري پينون، پاڻ پني وري گرل فرينڊيون رکن. الله جو قسم آ تنهنجو ڳالهائڻ ايڏو مٺو آ، ايڏو مٺو آ، تون گاريون ڏيندين نه ته به مون کي گل ٿي لڳندا، گل ها گل. ها اويو اچئي ٿو لوڻ ۽ مرچ وتيون ڏي حوال. اهو. لوڻ وٺي آئين؟ مائي ڏي ته حال احوال، اهو مون کي ڏسي ڀڳو ٿيو. نه ڪير ڪير مائي؟ مون کي تون مائي چوين؟ نڀاڳا مٿو خراب ٿيو اٿئي ڇا؟ نڪاح ٽوڙيندين ڇا؟ نڪاح به پيل هو ڇا؟ نڪاح نه هيو پيل، باقي مان ائين به توسان رهان. اهو ته توکي خبر ني. هين؟ ها. لڳي ٿو تنهنجو دماغ ڪم ڪونه ٿو ڪري. هڪ ته لوڻ به نه وٺي آيو آهان. اچ اچ ته مان توکي سمجهايان. نه نه لوڻ ڇا ڇا جو لوڻ؟ ڪهڙو لوڻ؟ اهو اچ ته مان توکي چڱي طرح سمجهايان. تنهنجو هاڻي صفا دماغ آئوٽ ٿي ويو آهي. توکي ڪا ڳالهه سمجهه ۾ نٿي اچي. مائي ڳالهه ته ٻڌ. توکي ته خبر آهي ته مان نه گهڻو ڪنهن سان ڳالهايان نه گهڻي ڪنهن سان ڊيگهه ڪيان. مائي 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 ڳالهه ٻڌ مائي. اها ڳالهه مون کي صفا سمجهه ۾ نه آئي. مڙس زال کي سڃاڻي ڪونه ٿو. زال زوري اندر گهلي وڃي ٿي ته پوء ان جو مطلب ڇا ٿيو؟ ها، تير نشاني تي آ. ضرور ڪجهه ٿيندو. ها، ڪجهه ته ٿيندو. آ سخي بندا! ڏي ڪو 50 جو نه ته موبائل نمبر ڏي. لک پٽ. صاحب تان مون کي هن محلي ۾ پهريان شخص ٿا لڳو جو پنهنجو نمبر خوشي خوشي سان ٿا ڏيو. ڀلا ڪٿي تان او هن گهر وارا ميونسپالٽي جا ملازم ته نه آهيو؟ ها بلڪل اهو ئي آهيان. پوء؟ مون کي نمبر نه کپي ڇو ته مان ٽن ماڻهن کان نمبر ناهيان وٺندو. ڪهڙا ڪهڙا ڙي؟ هڪ ميونسپالٽي جا ملازم، ٻيو سپاهي ۽ ٽيون ملان. عادت پٽ ان ٽنهي کان وٺ نمبر ته خبر پوئي. ٻيو اڙي هيري هيري پيرو او پيرو هيري هي هيري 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 ها هيڏي پٽ شام ٿي وئي آ پئسا ڪڍ. پئسا؟ ڪهڙا پئسا؟ ها ڪهڙا پئسا؟ هاڻي وري سائين تون چوندين ته تون آهين ڪير؟ چوانء ٿو ڪير آ؟ ها. ڏٺئي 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 هماري بلي وري همي سي ميان. اڙي ڳالهه ٻڌ هي صبح واري حديثن جو اثر هاڻي ختم ٿي ويو هاڻي جلدي ڪڍ پئسا ڪڍ. پئسا؟ پئسا. ها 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 پئسا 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 ڏوڪڙ اصل ۾ اصل ۾ اصل ۾ مسئلو ڇا آهي منهنجو سالو وڃي ٿو دمبئي ڪاڏي؟ دمبئي. ها دمبئي او پوء ان مون کي فون ڪئي آ ته مان جا مان کي 40,000 کپن مون وٽ رڳو 30,000 آهن پوء تان ائين ڪيو مون کي 10,000 ڏيو ته 40 ڪري ان کي موڪليون ٻن ڏينهن کان پوء وڃي 50,000 ڪري به هيڏي موڪليندو پوء ان مٿڪيا جيڪي 10,000 ايندا نه پنج تان پنج مان کڻندم ڪهڙو مسئلو آ پئسا ڏي. ڳالهه ته يار ڀلي ڪئي اٿئي. ڏي نه پوء. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ. ٻڌاء ٻڌاء. اهو معنيٰ تون ٻن چئن ڏيهاڙن ۾ ڏهن جا 15,000 ڪڍي ڏي. ٻن چئن ۾ نه ٻن ۾ ٻن ۾. ماڻهو ته ڀلو آهين يار. ڀلا واعدو ڪر ۽ ڪو شاهد ڏي. شاهد؟ ابا ته پ ته پ ته نه نه هن تي مون کي اعتبار ناهي بدر تي. ابا ته پ فقير هيڏي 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 شايد ڪو الله وارو ماڻهو آهي ني. ها اهو جيڪو اسان ٻنهي ڳالهايو اهو تو ٻڌو؟ ها لڪي لڪي ٻڌان پيو. ها ها ٻڌائين. هاڻي ڳالهه ٻڌ تون شاهد آن واقعي؟ بلڪل شاهد ولد زاهد قلوپطرا سئنيما وارو. هل ٺيڪ آ ٺيڪ آ تون هتي ئي بيهه مان هيئن ٿو پئسا کڻي اچان. ائين ئي کڻي اچين ها. ائين ئي ٿو پئسا 10,000 ها. ها. مٿي هجن ته به خير آ. آ سخي بندا جو ڏي ان جو ڀلو جو نه ڏي اهو موبائل نمبر ڏي. لک 03. لڳي ٿو تنهنجو نمبر مان وٽ لکيل آ اڳ ۾. ها صحيح آ. هونئن به مان مردن کان نمبر ناهيان وٺندو. ماين جا نمبر کپن ماين جا. ڇو توکي ماء ڪونهي يا؟ مائن جا نٿو چوان. ائون؟ ماين جا ٿو چوان. ماين جا. هڪ ته اڄ تون ڪنهن کي سڃاڻين به ڪونه ٿو. اڳوڻي به زال کي مائي چئي وئين. پوء ته ان ۾ ڪهڙو مسئلو آ؟ اهو اسان جو اندروني معاملو آ، انٽيريل مسئلو آ، تنهنجو ڇا؟ نڪاح ٽٽي پوندو آ. هاڻي گهرايو ان کي ته مان توهان ٻنهي جو ورائي نڪاح پڙهان. ڪا ضرورت ئي ڪونهي، اسان ٻئي هڪ ٻئي سان وري ٻيهر نڪاح پڙهي به ڇڏيو وري پڙهي به ڇڏينداسين. هل ڦٽ هل ڦٽ ڦٽ. وڃان وڃان. ڦٽ. آ سخي بندا، جو ڏي ان جو ڀلو، جو نه ڏي اهو موبائل نمبر ڏي. پيرل. جي ڳڻيان ٿو مان پاڻ ئي. بيهه ته سهي. جي. ڳالهه ٻڌ. ٻڌاء ني. هي وٺ 10,000 روپيا. ها ها بي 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 بي. ياد ڪري ٻن ڏهاڙن ۾ 15,000 ڪري ڏجانء. ها ڏي ڏي هاڻي هاڻي هٿ ته ڪڍ ني هو فلائيٽ نه نڪري وڃي هن سالي منهن جي جي. ها ٺيڪ آ ٺيڪ آ. وڃان ني. وڃ وڃ. Golden hand shake. Nice to meet you the Khabarnama 89. يار اهو پيرو ڳالهه ته چڱي ڪري ويو آ ۽ ٻن ڏهاڙن ۾ ڏهن جا 15 ڪري ڏيندو ۽ پيرل ماڻهو به خاشو آ. ها ايماندار به آهي. مڙئي دير سوير ٿي ويندي اٿس، پئسن کائڻ جهڙو ناهي. ها ها ڏهن جا 15,000 ٿي ويندا پر هي پيرل اڄ مون کي ٿورو مٽيل مٽيل ڇو پيو لڳي؟ ٺيڪ آ ڏهن جا 15,000. السلام عليڪم سائين السلام السلام عليڪم. وعليڪم السلام. اري چڱو ٿيو جو تو پاڻ مون کي سلام ڪيو نه ته مون کي سلام ڪرڻ جي عادت ئي ڪانهي ڪا. ها سائين جڏهن توهان اسان جي آفيس ۾ ايندا آهيو نه اتي به توهان کي ٻيا سلام ڪندا آهن سائين. اري ڇو نه سلام ڪندا ڇو نه سلام ڪندا آخرڪار مون محلي جو ڪائونسلر آهيان ڪو گهٽ ٿورئي آهيان. ها سائين بلڪل وڏائي ۽ تڪبر ته اوهان جو شان آ ۽ ٻيو ته مسي مسي سڪي سڪي سڪڙيء کي پٽ ڄائو آ. ڪنهن کي پٽ ڄائو آ؟ اڙي ڪنهن کي پٽ ڄائو آ؟ اسان کي خبر ئي ڪانه پئي آ. توهان کي خبر رکڻ جي ضرورت ڪهڙي آ سائين؟ توهان ته هن محلي جا ڪائونسلر آهيو، ڪائونسلر. توهان جي اڳيان ته ملڪ جو صدر به تمام ننڍي ڳالهه آ. ملائي تڙ. الله اڪبر. ميان سلمان خان بابا اسان جو هٿ ائين اٿئي ڄڻ شينهن جو چنبو. شينهن جو چنبو؟ مون کي ته هاٿيء جي لت لڳي. منهنجو مطلب آ اسان ٻليء جا ٻلونگڙا سائين ڇا ٿا ڪري سگهون. سائين ڳالهه ته ٻڌو. ٻڌاء. هي ٻيو سال محلي کي ٿي ويو آ. نه ڪو روڊ ٺهيو آ، نه ڪا نالي ٺهي آ. ٻڌو آ ته پئسا به منظور ٿي ويا آهن پر ڪم ڇو نه ٿيو آ؟ اڙي توکي ڪنهن چيو آ ته ڪم ناهي ٿيو؟ سليمان خان تون انڪروچمينٽ جو ماڻهو آن، تون تنهنجا فائل چيڪ ڪندو آن، تو ڪڏهن اسان جا فائل چيڪ ئي ناهن ڪيا. توکي اها خبر ئي ڪانهي ڪا، اهي ناليون به ٺهي ويون، اهي روڊ به ٺهي ويا، اهي روڊ اجڙي به ويا، اهي ناليون ڦاٽي به پيون، وري انهن جي مرمت جي لاء ٻيا پئسا منظور به ڪرائي ڇڏيامانء، تون آهين ڪاٿي پٽ؟ سائين وڏو ڪم ٿا ڪيو، معنيٰ ايڏي محنت ٿا ڪيو، توهان کي سلام آ. فائلن ۾ ئي ڪم کي ڊاهي وري فائلن ۾ ئي ڪم کي ٺاهي ٿا ڇڏيو. وڏي محنت آ ڪم ٿا ڪيو سائين پر ڳالهه ته ٻڌو هي محلي ۾ ڏسو ڪيڏي اوندهه لڳي پئي آ ها رات جو ڪو هڪ اڌ بلبڙو هڻايو هو ته ڪا چڱي ڳالهه ناهي. اڙي ڪري ڇا ٿو پيو؟ اڙي هي 400 بلب جن سڄي محلي لاء منظور ڪرايا اٿم تون آهين ڪاٿي؟ ها پر اهو شريف شيخ دڪاندار آ نه. ها ها. اهو ٻڌائي پيو ته توهان جو جيڪو ڪائونسلر آ نه ڪائونسلر ها ها. اهو اڳلي هفتي 400 بلب کپائي ويو. هتي ناهي تارو. اڙي ڇا ٿو سمجهين اسان جي دليريء کي. سائين اها صفا ننڍي ڳالهه آ. توهان جي اڳيان اها صفا ننڍي ڳالهه آ. ملائي تاڙو اي گسي پيو. سائين ڳالهه ٻڌو اسان به سائين حرام کائڻ ۾ گهٽ ناهي ڪئي پر توهان به اسان جا بابا آهيو ڀاء. ها؟ ها بابا آهيو مطلب مائي باپ آهيو. اڙي هيڏي ڳالهه ته ٻڌ منهنجي، اسان حرام ٿا کائون ها، اسان حرام ٿا کائون، هي جيڪي لکين رپيا اليڪشن تي خرچ ٿا ڪيون اهو ڪير ڏيندو؟ تون ڏيندين ها؟ ٻڌاء مون کي جلدي ٻڌاء. نه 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 سائين مان ڪرائي ڏيندم ۽ ڪيڏو درد ۽ تڪليف آ توهان کي عوام جي ها انهن جي ئي ووٽن تي کٽي وري انهن جي ئي ٽيڪس جي پئسن تي موجون ٿا ڪيو هاء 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 وڏو درد آ توهان کي ۽ سائين مان به جيڪڏهن سرڪاري ملازم نه هجان ها نه ته سچي پڇو اليڪشن ۾ ضرور بيهان ها پر مون سان هڪڙو مسئلو آ سائين مون کي ووٽ وٺڻ جو ڏانء نٿو اچي توهان ماڻهن کان ڪيئن ٿا ووٽ وٺو؟ اڙي صفا سولو طريقو آ چريا ها وڏي گاڏي هجي ٻه چار واٺا کڻي سڌو وڃي در تي بيهيس. وڃي هٿ ٻڌي چيس، مان تنهنجو نوڪر، مان تنهنجو خادم، اصلي مان ٿو چوان ته صفا ڪسجي ويندو. ڏند ٽيڙي چئجو ڀاڪر وجهو ٿي، اليڪشن واري ڏينهن آڪهه سمهي ڏوٽ ڄڻ ايندي. معنيٰ اوهان ۾ ترا ڪڍڻ صفا سولو ڪم آ. صفا سولو، صفا سولو. پر يار هڪڙي ڳالهه آهي، مان کي جيڪو آهي سو ان پڙهيل لکيل هي جيڪي نه ويٺا آهن انهن مون کان ته ڏاڍو خطرو ٿيندو آهي. وڏا ظالم آهن. بابا ظالم اصلي رڳو فيس بڪ کوليون بس ائين ٽٽ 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 سوشل ميڊيا تي هليا ٿا وڃن. ايترو ڏانء هجن اچي بيهن نه منهنجي اڳيون کٽي ڏيکارين مون کان ته خبر پئين. نه سائين انهن جي اها ئي مجبوري آهي نه اليڪشن ۾ بيهندئي نه ڪنهن جي سامهون ٿيندئي ڪاڏانهون بيهندا توهان جي سامهون سائين ڪاڏانهون بيهندا. ملائي تاڙو. چڱو هاڻي مان هلائين ٿو پيو هٿ مان هٽ بيٺو. واهه جو توهان ماڻهن کي سياستدانن سڃاتو واهه جو سڃاتو اٿو. اڙي هيڏي پيرو. ڇاهي؟ ايڏو جلدي موٽي آئين؟ نه تنهنجو مطلب ڇا مان دڪاندار سان گڏ ٿيان ڇا؟ ڪهڙو دڪاندار ڙي؟ هي چونڪ تي اهو ڊبن لوڻ وٺڻ ويو هوم ني ڪهڙو مسئلو آ پوء؟ لوڻ؟ ها. اڙي بيوقوف تون جو مون کان 10,000 رپيا وٺي وئين چيائين ته سالا دمبئي دمبئي الائي ڇا پيو چئين دبئي ويندو ان کي 50,000 کپن. دبئي چئبو آ دبئي ها چئو. ها دبئي. ها ها. ان کي 50,000 کپن وري توکي مان ڏهن جا 15,000 ڪري ڏيندم ان جو ڇا ٿيو؟ چريو آ نه اتو ٿي ها مان توکي رهيل تنهنجو جيڪو مسواڙ جو هزار ئي اڃا تائين ناهي ڏنو ته الٽا توکان 10,000 ڪيئن ورتا؟ ڇا ٿيو اٿئي ڏسان ته بيهه ته ڇا ٿيو اٿئي ها خير ته آهي طبيعت صحيح ناهي ڇا وائرس ته هلي ٿو ها. اڙي هيڏي مون کي ڇا ٿيو آ تون پنهنجي سالي جي لاء پئسا نه ورتئي؟ نه ڪجانء مون کي سالو ئي ڪونهي ته ڀائي پئسا ڪنهن لاء وٺندو آهيان؟ ها؟ ست ڀينرون، ست، سالو هڪڙو به ڪونهي. ان ۾ ان صدمي ۾ سورم وارو مري ويو. توکي سالو به ڪونهي هاڻي؟ اڙي نه ته ڪونهي نه مان. پيرو ڳالهه ٻڌ. ٻڌاء ٻڌاء. اهي پٽ مون سان اٽڪلون نه ڪجانء. اهي مذاقون وڃي ٻين سان ڪر. مان ٻن چئن ڏهاڙن ۾ 15,000 وٺندوسانء. ٻڌئي؟ اهي مذاقون مان نه سهندوسانء. اهي مذاقون وڃي ٻئي سان ڪجانء. مان ٻڌايانء ٿو. مان ٻڌائيندوسانء. ٻڌايان ٿو مان. مان 15,000 وٺندومانء. مان نه ڇڏيندوسانء پٽ. هل. هي ڪري ڇا ٿو؟ نالو لاهي مان هيٺ اڇليندوسانء. اڙي. ها ها جي جي جي. ها ها جي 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 جي. هي ڇا آهي؟ مون وٺي آيو هاڻي. ها ڪاوڙ نه ڪجانء ٿوري دير ٿي وئي ۽ ٽريفڪ جام هئي هيم پنڌ پر معنيٰ پنڌ واري ٽريفڪ به جام هئي. مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي. ڪهڙي ڪهڙي؟ اڳوڻي جڏهن تون آئين ته تنهنجي هٿ ۾ لوڻ هيو ئي ڪونه. بنا لوڻ جي آئين. وري هلي مون سان اندر ويهي قرب جون ڳالهيون ڪيئي. ها وري هاڻي لوڻ وٺي آيو آن. ڇو مٿو خراب ٿيو اٿي ڇا؟ نه نه مان ته لوڻ وٺي موٽي آيو آهيان، مان اڳ ۾ آيو ڪاٿي هيم جو توسان ڏي ته هل هل مان توسان پيار جون ڳالهيون ڪيون. ها نه تون مون سان پيار جون ڳالهيون ڪيون، تو مون کي چيو نه منهنجي جان منهنجي جند، سڪي تنهنجي لاء سنڌ، جلدي وڇائي هنڌ ته ڪيون قرب پچار، نه ڪر ويچار ڪيون پيار. الله! اهو مان به جنهن توسان پيار جون ڳالهيون ڪيون. ها نه. چائي به مان توسان پيار جون ڳالهيون ڪيون. ائي ها نه. گهوڙا ڙي پو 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 پو. توکي ته خبر آ ته مان توکان سوا نه ڪنهن سان ڊريگ ڪندي آهيان نه ڪنهن سان مٿو هڻندي آهيان. ها پوء مان مان معنيٰ توسان ڊريگ ڪئي. ها نه. الا! مان کي خبر ڇو نه پئي. مان کي خبر ئي نه پئي. بس هاڻي ڳالهه ٻڌ. ٻڌاء. تنهنجو دماغ ڪم نٿو ڪري. نٿو ڪري. ها نه. توکي ته خبر آ مان توکان سوا نه ڪنهن سان ڊريگ هڻندي آهيان نه ڪنهن سان مٿو هڻندي آهيان. اچ اچ هلي آ ته مان توکي صحيح سان سمجهايان. سمجهاء سمجهاء مان آيم ڪڏهن فوٽو ڪاپي آ ڇا؟ ها. واهه جو دلبر زور ٿو هلي. زال مڙس کي زوري اندر ٿي گهلي. اسان جا ڀاڳ الائي ڪڏهن کلندا. آ سخي! پيڪي هلي ويندي سانء موٽي مور نه ايندي سانء پيڪي هلي ويندي سانء موٽي مور نه ايندي سانء ڏاڍو ڏکيو ٿيندي هاء منهنجا مينڌرا ڏاڍو ڏکيو ٿيندي هاء منهنجا مينڌرا. دڙڪا داٻن سهندو سانء، خبر چار نه لهندو سانء. دڙڪا داٻن سهندو سانء، خبر چار نه لهندو سانء. وڃي پيڪا تون وساء منهنجي مينڌري، وڃي پيڪا تون وساء منهنجي مينڌري. صبح سويرو چانهه نه ملندي صبح سويرو چانهه نه ملندي رات نه ملندي روٽي سائين رات نه ملندي روٽي هاڻي به مٺڙا آڻ کڻي مڃ هاڻي به مٺڙا آڻ کڻي مڃ آڻي ڏي تون کوٽي سائين آڻي ڏي تون کوٽي. نه ڪي ڪپڙا ڌوئندي سانء، نه ڪا دال رڌيندي سانء، نه ڪي ڪپڙا ڌوئندي سانء، نه ڪا دال رڌيندي سانء، تون ئي ڍوڍا ٿڦجانء منهنجا مينڌرا، تون ئي ڍوڍا ٿڦجانء منهنجا مينڌرا. هو تو واڻي جي هوٽل تي، هو تو واڻي جي هوٽل تي، کائيندس مان روٽي، سائين کائيندس مان روٽي. ڇا جا ڪپڙا ساڌو بڻجي، ڇا جا ڪپڙا ساڌو بڻجي، ٻڌندس آئون لنگوٽي، ٻڌندس آئون لنگوٽي. اها ٽيڳر اها ٽانء، مان ته مور نه سهندو سانء. اها ٽيڳر اها ٽانء، مان ته مور نه سهندو سانء. وڃي پيڪا تون وساء منهنجي مينڌري، وڃي پيڪا تون وساء منهنجي مينڌري. دفتر مان تون دڙڪا کائي، دفتر مان تون دڙڪا کائي، آفيسر جا ايندين سائين، آفيسر جا ايندين. آئون نه هونديس ڪنهن سان ويهي، آئون نه هونديس ڪنهن سان ويهي، دل جا سور سليندين سائين، دل جا سور سليندين. هتي آئون نه هوندي سانء، ڀلي اڪيلو ٿي جانء. هتي آئون نه هوندي سانء، ڀلي اڪيلو ٿي جانء. مٿو ڀتين سان ڀڃجانء منهنجا مينڌرا، مٿو ڀتين سان ڀڃجانء منهنجا مينڌرا. چور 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 هائي گهوڙا ظلم ٿي ويو او ادا سلمان او ادي رخسانه او پاڙي وارو ڪاڏي مري ويو ٻاهر نڪرو اسان جي چوري ٿي وئي. ڇا ٿيو ڇا ٿيو ادي ڇا ٿيو. هائي ادا ظلم ٿي ويو اسان جي گهر مان چوري ٿي وئي اڃا مس مان پنهنجي مڙس کي ليزم ڪيو هو ڌمڪيون ڏئي اڃا ڳالهه وڃي ٺاهي هئي پيڪن وڃڻ جي ته هوڏانهن اسان جي گهر مان هڙ کڻي چور هليو ويو. ڏينهن ڏٺي جو چوري. ها ادا. ڪاڏي ويو ڪاڏي ويو چور؟ ادا چور ته هليو ويو بيرل انهن جي ڪڍ ويا تون به ته وڃيس ڀائو تون به ته وڃ. مان نه ويندومانس جي ڀاڳي ڏي مان نه ويندومانس منهنجا به پئسا کائي ويو آ چئي پيو ته سالو دبئي ويندو ان کي ڏيڻا اٿم ٻن چئن ڏيهاڙن ۾ توکي 15,000 ڪري ڏيندم هاڻي وري باسي ئي ڪونه ٿو. ڪونه موٽائي ڏيندوئي ڪونه موٽائي ڏيندوئي هن کي سالو هوندو ته موٽائي ڏيندوئي نه مون کي ڀاء ئي ڪونهي. توکي ڀاء ئي ڪونهي مون کي ته لڳي ٿو توهان ٻئي زال مڙس ٻڌل آهيو. ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو منهنجا پئسا حلال جا ناهن جو مان ڇڏي ڏيندومانو. مان هڪڙو ٽڪو نه ڇڏيندومانس مان ٻڌرائيندومانس. ٻڌرائيس وڃي ٻڌرائيس ته مان به ٻه ٽي ڏينهن ڪي سک جا ساهه کڻان. مانکي ته لڳي ٿو توهان ٻنهي زال مڙس اٽڪل ڪري مون کان پئسا ڪڍيا آهن. ها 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 مون کي لڳي ٿو مون کي لڳي ٿو توهان ٻنهي زال مڙسن اٽڪل ڪري مون کان پئسا ڪڍيا آهن. مان به ستن نانگن جو کاڌل آهيان. مان هڪڙو ٽڪو نه ڇڏيان. مان ان کي ٻڌرائيندومانس. مان ٽنگرائيندومانس. مان ٻڌايانو ٿو. ادا بيهه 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 ته هتي بيهه ته منهنجا ڀاء. ڪهڙا انهن پئسن مان هن مون کي سک ڏنا آهن؟ ڪهڙا مون کي سون ٺاهرائي ڏنا اٿئين؟ اهو زمانو ئي ويو، جڏهن ويهن پنجويهن هزارن ۾ تولو سون جو ٺهندو هو. هاڻي ٿو سون خواب ۾ اچي ته ڇرڪ ٿا نڪرن، ڇرڪ. سچو آ ادا سچو، صفا صحيح ٿو چئين، ڏاڍي بيماني وڌي وئي آ، تڏهن ته سون ڪٽجي ويو آ. ۽ ماڻهو به مٽجي ٿو وڃي. ها هي ته استاد بخاري جو ڪلام آ. پيار درياء آ درياء به لٽجي ٿو وڃي. نيٺ انسان آ نيٺ انسان آ انسان به مٽجي ٿو وڃي. پيار درياء آ درياء به لٽجي ٿو وڃي. چور کي پڪڙي آئين ڇا ڏسين ٿو وائڙو ڇو ٿي وئين چور مغز ۾ ڌڪ هنيو ٿي ڇا تون جو چور جي ڪڍ وئين ته چور ڀڄي ويو. ڪهڙو چور ها چور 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 ها ها ڀڄي ويو ڀڄي ويو ڀڄي ويو. ڀڄي ويو ڇا مطلب آ ڀڄي ويو تون ٿاڻي تي نه وئين. ٿاڻي تي ٿاڻي ٿاڻي تي ڇو. ته هٿ هٿ تي رکي ويهي رهندين، ٿاڻي تي نه ويندين ڇا؟ انهي موئي چور جي ڪري منهنجو پروگرام ڪينسل ٿي ويو پيڪن وڃڻ جو، هان الائي ڇا ڇا کڻي ويو گهر مان، مون کي ته اها به خبر ناهي، يڪو گهٽيء ۾ بيٺي آهيان. توکي ته خبر آ، نه مان گهڻو ڪنهن سان ڳالهائيندي آهيان، نه گهڻو ڪنهن سان مٿو هڻندي آهيان، هاڻي ڇا ڪجي ٿو؟ خير آ، خير آ، خير آ، ڪو مسئلو ڪونهي، جيڪو به چوري ٿي ويو آ، پاڻهي مون کي حصو ملي ويندو. ڇا چئي؟ توکي حصو ملندو؟ نه نه ائين ڪاٿي چيم، مان مان ائين مان چيم ته اهو ٻاهر ڇو بيٺي آن، اهو اندر هلون. مئا، گهر ۾ چوري ٿي وئي آ ۽ توکي اندر هلڻ جي لڳي پئي آ. اتي ئي بيهه. ڪهڙي چوري، ڪهڙي، آ اڳوڻي جيڪا ڳالهه ڪئي اها چوري، خير آ خير آ ملي ويندي، مان چيم ته اڳي پوء مون کي ئي ملي ويندي نه ڪهڙو مسئلو آ. ها ملي ويندي نه ته پوء اتي ئي بيٺو هج، جيسيتائين چوري نه ٿي ملي تون اندر نه هلندين، سمجهئي ڳالهه کي؟ گهڻو ٿو مٿو هڻين. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ هي ڀلا اهو مون کي چانهه ته جيڪو آ سو پيار نه ڌوڙ ته ڇڏ چو نه هر شيء کي ته چانهه پيار. مون کي لڳي ٿو هن جو دماغ صفا خراب ٿي ويو آهي. ڪڏهن چئي ٿو ته مان چانهه پيئندم ڪونه وري ڪڏهن چئي ٿو ته مون کي چانهه پيار. ڇو ياداشت هلي وئي اٿئي ڇا؟ چانهه کي ڀلا ڌوڙ ۾ وجهو. اصل ۾ ٻيو مسئلو جيڪو مان اصل ۾ توڏي آيم نه ته اهو چور چور جيڪو چئين ٿي نه چور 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 ها اهو چور چوري ڪري ويو آهي. ها هاڻي تون پنهنجا زيور کڻ ته اهي بينڪ جي لاڪر ۾ لکي اچون، ائين نه ٿئي جو اهو چور ٻيهر اچي چوري ڪري وڃي. نه نه مون وٽ هٿيڪا آهن، تون ڳڻتي نه ڪر. ها؟ ها. چريان نه ئي ٿيندين. ها؟ چور چوري ڪري ويو آهي، هري پوندو، ٻيهر اچي زيور کڻي وڃي ته پوء بينڪ جي لاڪر ۾ رکرايون ٿا، هٿيڪا هوندا. هل ته کڻي اچون، هلي هلي هلي. اي چپ ڪري، ڪهڙا گهڻا آهن، والا آهن، منڊي آ، ٻه ڪنگڻ آهن، وڌيڪ ٿوري آهن مون کي سون. والا معنيٰ ٻه. منڊي ۽ ٻه ڪنگڻ گنجن گنجن. آ بابا کڻي آ نه هن غريبي حال ۾ مان ٻئي توکي ڪاٿي ٺاراهي ڏئي سگهندم اهو غريب ماڻهو هان کڻي آ بينڪ ۾ رکي ٿا اچون هل ته هليا کڻي اچون هليا هليا. اتي ئي بيهه. ڇو؟ مان پاڻهي کڻي ٿي اچان. ها پر ڳالهه ٻڌ منهنجي هڪڙي شرط اٿئي. ڪهڙي؟ بينڪ مان سون پاڻ رکرائڻ لاء هلندم. ها تون کڻي ته اچ نه کڻي ته اچ نه پوء هلون ٿا هلي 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 هلي. تون ڪاڏي هتي بيهه. گهر ته اسان جو ئي آن رڪارڊ کڻي اچي رڳو. مون کي سلام ڪر. مان ڪائونسلر آهيان. نٿو سڃاڻين ڇا مون کي؟ نه سائين نٿو سڃاڻيان هل ڇا ڪندين. تون هن پاڙي جو ناهين ڇا؟ مان ها ها نه نه مان هن ئي پاڙي جو آهيان هي گهر آ. اري ٻڌاء تاڙو. ها. اري هيڏي ڳالهه ته ٻڌ. جي جي جي. ياد نه اٿئي؟ ڇا؟ اليڪشن واري ڏينهن جوئي سميت اهي مڇان ٽنگي تي ووٽ ڏئي وئين. ها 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 ٻارن سان آيو هوم مان بلڪل ووٽ ڏئي ويم وڏي خدمت ڪئي توهان وڏي خدمت ڪئي ياد اچي ويو ياد اچي ويو. بابا ڳالهه اها آهي ڪهڙي آ؟ ته اليڪشن کان اڳ ۾ جيڪڏهن ووٽر جا پير ڌوئي پيئجن نه ته به گهٽ آهن. اليڪشن کان اڳ ۾ پير اليڪشن کان پوء پير نه ته هٿ ڌوئي پيئو ڀلا. بڪواس بند ڪر. ڪجهه ته ڪيو نه. اڙي تنهنجي اها جرئت. ها. تون ٽڪي جو موٽر ٿي ڪري تون مون سان ائين ٿو ڳالهائين پيو. اها مغز مان هوا ڪڍي ڇڏ. مغز ۾ مون کي هوا ڪاٿي آ بابا نه اليڪشن کٽڻ کان پوء هوا توهان ۾ ٿي ڀرجي وڃي. ها. مان کي ڪونه ٿو لڳي. نه ٿو لڳي ته تون هن محلي جو آن. اري هن محلي جا ماڻهو ته منهنجي اڳيان گونگا هوندا آهن گونگا. ها. ٿي سگهي. اچو هلي ادا هلو. ها هلي مان کي ڏي مان کي ڏي تون زائفان ماڻهو کڻي هلندي ڇا مون کي ڏي ٿيلهيء ۾ به نه کڻي آئين مان کي هي ادو ڪائونسلر بيٺو آ مان بتال لڳو پيو آهيان چوريء جي چڪر ۾ هن جي چڪر ۾ الائي ڇا ٿو ٿئي هن کي پوء. ڇڏيس هن کي اهو واندو آ تون اهو ٻڌاء ته پاڻ هلون بينڪ ڏي. هلون ٿا هلون ٿا هلون پهريون هن کي هڪڙو جواب ڏي مون کي سمجهه ۾ نٿي اچي. مان گهڙي ڪنهن سان ڊريگ ڪندي نه آهيان گهڻو ڪنهن سان ڳالهائيندي به نه آهيان. اڄوڪو ڏينهن کڻي ڊريگ ڪريس منهنجي ڪري ٻڌايس ته سهي ٻڌاء. جي ڪونسلر صاحب ڇا پڇڻو آ توهان کي؟ هي تنهنجو مڙس آ؟ ها هي منهنجو مڙس آ. ها ڪاڏي ويو منهنجو مڙس؟ توکي خبر تنهنجو مڙس آ منهنجو مڙس ٿوري آ. مان هونئن ئي هن مان ڪڪ آهيان گهرجئي؟ نه نه باهه ڏيانس. شابس آ توکي جو تون هن سان گذارين ٿي. مان ته انهي مشاور سان ته ويهان ٿو ڦاٽي پيو منهنجو. چڱو ڇڏ ان ڳالهه کي ادا. او ادا. مهرباني ڪجانء اسان جي گهر مان چوري ٿي وئي آ اها چوري به اسان کي موٽرائي ڏي. مان ڪائونسلر آهيان مان ڪو صوبيدار ڪونه آهيان جو تنهنجي چوري موٽائي ڏيان. ۽ ٻي ڳالهه ٻڌ مائي مون کي ادا نه چوندي ڪر مان اڃا ڪنوارو آهيان شادي نه ڪئي آ. مون سان نڪاح ڪندين ڇا جو مان توکي ادا نه چوان. اميدن تي دنيا قائم آ نه. ٿي سگهي ٿو ته تون مڙس کان طلاق وٺين ته پوء ملائي تارو. شرمائي وئي مائي آ. شرمائي وئي مائي آ. منهنجو مڙس چوندو هو ڪونسلر اليڪشن کان پوء صفا بي ايمان ٿي ويو آ پر نه گڏو گڏ بدنيتو به ٿي ويو آ. سڄو مال پنهنجي هن ڍڍ ۾ سيو ڪري رکيو اٿائين محفوظ ڪيو اٿائين. نه نه اهڙي ڪا ڳالهه ناهي. جيڪڏهن تون چوين نه ته هي تنهنجي گهٽيء جو روڊ مان ٻيهر ٽينڊر ڪرائي ڇڏيان. هن گهٽيء جو ٽينڊر ڪرائين يا پنهنجو جينڊر ڪرائين، ان ۾ منهنجو ڇا؟ ها، توکي ته خبر آ. توکي ڪهڙي خبر آ؟ هن کي ته پنهنجي نوڪريء جي ئي خبر ناهي. نه مان گهڻو ڪنهن سان ڳالهائيندي آهيان، نه گهڻو ڪنهن سان مٿو هڻندي آهيان. سمجهئي؟ گهڻو ٿي ڦاڙي پئي. ڏاڍي ڇتي مائي آ، شاباس آ هن کي. ها سخي بندا، جو ڏي ان جو بلو، جو نه ڏي اهو موبائل نمبر ڏي. اڙي رب ڪري ڏي. اڙي روز گهڻو ڪمائيندو آن؟ بابر سائين، معاف ڪرڻ وارا مٿو نه کائن ته گنج روزي ٿي ويندي آ. ٻڌ، هل هاڻي ڳالهه ٻڌ. ٻڌاء. منهنجو واٺو ٿيندين؟ نه بابر سائين، هيلوڪو سال اڃا مون کي پنڻ ڏي، مٿين سال سوچينداسين. خير تنهنجي مرضي، چانس اٿئي. ڀلا هاڻي جڏهن دل چوئي ته هليو اچجان، بنا پڇا جي. ملائي تارو. هن کي ڪهڙي خبر، جيڪو هڪڙو دفعو پنڻ تي هريو، اهو وري نوڪري ڪندو. آ سخي بندا، جو ڏي ان جو ڀلو، جو نه ڏي اهو موبائل نمبر ڏي. نه ويندي مون آ نڀاڳ نه ويندي. ابا ڙي بچايو ڙي بچايو ڙي صوبيدار مائي کان بچايو مون کي. ابا منهنجو ته مان ڍڍ ٿي ڦاڙيان. ابا مون آ نڀاڳ نه ويندي تون اتي ئي. ابا ابا ها ها مان آواز سڃاتو ٿماس اهو ئي ٿئي. اٿ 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 چوانء ٿو اٿ اٿ او اهو ٿئي او اهو ٿئي. ڏاڍو هن کي ڳوليو ته مانء مسيت ۾ به نه مليو، ميخاني تي به نه مليو، ها اسٽيشن تي به نه مليو، چڪمو ڏئي ڀڄي ويو، اتي لڌو پيو. هن کي ڇڏ، تون اها ڳالهه ڪر، مان جو توکي سون ڏنو ته سون کڻي تون ڪيئن نڪتو هليو وئين؟ ها مون کي جو چئي ته توسان گڏ هلندم پوء؟ توکي ته خبر آهي نه مان توسان کان وڌيڪ ڪنهن سان ڊريگ ڪندي آهيان نه گهڻو ڳالهائيندي آهيان. مان ڪاٿي نڪري ويم، ڪاٿي ويم، ڇا ٿي چئين؟ ها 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 منهن تي ئي ڪوڙو ٿو ڪرين مون کي منهن تي ئي فقير. ها مون کي پاڻ چيائين ته وڃ سون کڻي آ ته گڏ ٿا هلون. مان جيئن ئي ڪائونسلر سان ڳالهائڻ ۾ بيٺم پاڻ نڪتو هليو ويو. تنهنجو مٿو ته جاء تي آ، مان توکان سون ڪاٿي ورتو آ؟ ها منهنجو مٿو جاء تي آ، تنهنجو مٿو جاء تي ناهي، تنهنجو مٿو خراب ٿي ويو آ، مون کي خبر پئجي وئي تنهنجو مٿو خراب ٿي ويو آ. اڙي مان ڪي مان توکان سون ناهي ورتو، ناهي ورتو، ناهي ورتو ته معنيٰ ناهي ورتو ني. ڇتو ٿيندين، ڇتو ٿيندين، اڃا ڪلهه ٿڙندئي، ڇتو ٿيندين. ڪيئن نه ڇتو ٿيان، ڪيئن نه ڇتو ٿيان، مان ويو ئي هن فقير هن جي اهي ڳالهيو، اهي ڳالهيو. اويو، اويو، فقير کي به ڀڄائي ڇڏيائين. تون ان فقير سان ٻڌل هئين ڇا جو ان کي ڀڄايئي؟ مون چوانء ٿي، مان توکي نه ڇڏيندم، مان توکي جيئرو نه ڇڏيندم. مان ڪاٿي ڀڄايومانس، تو ڀڄايو اٿس، تو مون سان جهيڙو ڪيو، ان کي موقعو مليو، ڀڄي ويو ني. موقعو مليو؟ موقعو ڇا جو مليو؟ تون سوچين ها نه، اهو ته تون سوچين ها. باقي هڪڙي ڳالهه ٻڌايين، جڏهن به ٻه ڄڻا پاڻ ۾ وڙهندا آهن ني، ان جهيڙي جو فائدو ٽيون ماڻهو وٺي ويندو آهي، پوء ڀلي اهو سنڌي مهاجر جو جهيڙو ڇو نه هجي. اهو تون عقل ڪر نه، تون عقل ڪر، تون عقل ڪر، سوچ ڪر اها تون سوچ. رڳو مان سوچان، تون نه سوچيندينء؟ مان ڇو سوچان، منهنجو ڪم آ، مان مائي آهيان، مان نه سوچيندم، هل. اي ويو ڪاڏي، ويو ڪاڏي، ويو ڪاڏي به مان هن جي ڪڍ ٿو وڃان، مان هن جي ڪڍ وڃان، ڏٺومانس ئي ڪونه، الائي هيڏي ويو، الائي گهر ويو، الائي هن جي گهر ويو، الائي هوڏي ويو. ٻڌ ٻڌ ٻڌ، تون هتي بيهه سوچ جيستائين منهنجي بدران مان ٿاڻي تي پاڙي واري رپورٽ لکرائي اچان ڀلا تڪڙ ۾. ائي ائي منهنجو مٿو ڦري ويو. آهي عجب فسانو برباد زندگيء جو آهي عجب فسانو برباد زندگيء جو. بند ڪر بند ڪر مان چوانء ٿي بند ڪر اها ٽيپ. فسانا وٺڻ آيو آ هتي. هتي اسان جي چوري ٿي وئي آ، توکي وري انهن گانن جي لڳي آ. موسيقي ته دل جو سڪون ۽ دماغ جي تازگي آ. ڇا جي تازگي؟ اسان هتي پريشان لڳا پيا آهيون، هن کي وري ڪلامن جي لڳي آ. ڏاڍو آ. مان وٽ چورن وارا گانا به آهن، چئين ته هلائي چور کي پڪڙايون. ها ڇورا ائين همت ڪر موڊ ٺاهه ڪو. دلبرا لڪي ڇو ٿو دلبرا لڪي ڇو ٿو ڄاڻان ٿي مان تون ئي آهين چور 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 منهنجي دل جا چور دلبرا لڪي ڇو ٿو ڄاڻان ٿي مان تون ئي آهين چور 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 منهنجي دل جا چور. اهو چور آ ني اهو. ها ها. نه نه خدا جو مان چور نه آهيان مان ته فلمي گانن جو شوقين آهيان گهٽي گهٽي ۾ گانا هلائيندو آهيان ته من ڪا اميد پوري ٿئي. اي ٽرڙو عاشق آ ٽرڙو عاشق آ چور ناهي. ها پوء ڇڏيائونس. پوء اهو هن کي ڇڏيوسي. اندر هلون. هل ڀلا هلي آ. هلي آ. توکي ته خبر آ مان ڪنهن سان ڊيگهه ڪندي نه آهيان نه ڪنهن سان گهڻو مٿو هڻندي آهيان. هلي آ. نه نه مون سان ڀلي ڊيگهه ڪر. مولا بچائي نه ته همراهه ته مون کي ئي پيو چور سمجهي. وري به مائيء جي شابس آ جنهن مون کي بچايو. وري به مائي ڪم آئي. ڀلا ٻيو ڇا گانو هلايون. هيڏي وڏي آواز ۾ گانا هلائي تون اسان جون ڙي مايون ٿو کارين. سائين منهنجي ڪهڙي مجال آ، اهو ته جي انڊيا جي چينلن جو ڪمال آ، جي گهر گهر ۾ ڊانسر پيدا ڪيا آهن. مان ته ٻه هٿ هڻي مڙئي دل پڇوري ڪندو آهيان. اڙي توکي خبر ناهي مان انڪروچمينٽ آفيسر آهيان. ها هي وچ رستي ۾ ٽيپ رڪارڊر سوڌو توکي انڪروچمينٽ جي ڏوهه ۾ گرفتار ڪرائي سگهان ٿو. هل هي سڄو شهر ڇٽو، ڪاڪوس خانا ڇٽا، بورچي خانا، ڏاڪڻيون، روڊ رستا جيڪي ٻاهر نڪتا پيا آهن هيئن ٺونشي جيڏا، اهي سڀ جائز، ناجائز وري منهنجي ٽيپ. واهه جو انصاف آ صاحب توهان وٽ. پٽ انصاف ڏٺو اٿئي ڪاٿي؟ آهي سهي ڪاٿي؟ نه. ها تون ڀلا هيريا شيطان ڏٺو اٿئي؟ نه. پوء ٻيڙي ان جي پويان وٽي وٽي ٿو گانا وڄائيندو بي شرم. اڙي ها هيڏي هيڏي هي پيرو ڪاڏي ڀڄيو؟ پيسن جي تتو ڀڳو هوندو. پڪ مون کي ڏسي ڀڳو آ. مون کان اڌارا پئسا وتا آهن نڀاڳي. توهان اڌارا پئسا ڏيندا آهيو ڇا؟ ها ڙي ڇو؟ مون کي ڏيو ها مان به نئين ٽيپڙي وٺان ها. پئسا کپني. چريو آن ڇا؟ نه. يا پاڳل آن؟ پوء وڃ نه ڙي هتي ڇو بيٺو آن؟ هل هتان وري نه ڏسان هن پاڙي ۾ نڀاڳا. الائي ڪهڙا ڪهڙا چريا چريا اچي هتي هريا آهن. ڊانسون ٿا ڪن گانا ٿا هلائن. چٻو مون ڏي ڦرا ڪرائي ڇڏيائين، چٻو ڪري ڇڏيائين مون ٽڪي. اڄ به گانو هلايون ٿا من ڪو منا وري ڪو ڪو. عشق حسن the کيل هزار ليلا مجنون ڪون سڏاوي. عشق حسن the کيل هزار ليلا مجنون ڪون سڏاوي. عشق حسن the کيل هزار. عشق حسن the کيل هزار ليلا مجنون ڪون سڏاوي. ايندڙ وٺنداسين سال ۾. ها ايندڙ وٺنداسين جهڙو پاڻ پراڻو تهڙي ٽيپ. بيت بيت. اڳوڻي به مان توسان ڳالهايان ها. حالي في الحال مان چيم ته بي بلا ڏسانس. مان کي وڪڙ پئجي ويو پيٽ ۾ مان تڪڙ ۾ گهر ويم. ها نه نه صحيح آ مسئلو ناهي. تون ڙي اسان سان گڏ اسان جي مايون به خراب ٿو ڪرين ڇو؟ ها هل هل هتان هل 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 چوانء ٿو هل. تون ته حال احوال ڏي. ها رن اڳوڻي مان ئي اندر آيم. ڪمري مان آواز پيا اچن ڪنهن سان پئي ڳالهائين؟ توسان ئي ويٺي هيم. ماسان؟ ها. ماسان مان ته هتئون جيئن اندر آيم نه. ها. آواز پيا اچن ڪمري مان، مان تڪڙ ۾ اچڻ جي ڪئي پر مان کي وڪڙ پيو. مان وري باٿ روم هليو ويم پيٽ هلڪو ڪرڻ. ها پوء کڙڪو ٿيو تون ٻاهر آئين پوء ماسان ڪيئن پئي ڳالهائين مان ته ڪاڪو سمهي ويم. مان نه توسان ويٺي قرب جون ڳالهيون پئي ڪيان. ها. ته اوچتي کڙڪو ٿيو. ها. مان جيئن ئي ٻاهر نڪتم. ها. ته تون دريء مان نڪري هليو وئين. ها. وري باٿ روم جو در کڙڪيو. مان سمجهيم مئو چور اهو باٿ روم ۾ اچي ڦاٿو آ. ها. اڃا مان باٿ روم ڏي وڃان ها. ته تون ئي هئين. ها. پر مٽ پيو لڳين. مطلب الائي ڪهڙي قسم جو الڳ الڳ ڪپڙا پاتل هيئي. معنيٰ مان دريء مان به نڪتم. ها. باٿ روم ۾ به مان هوم. ها. ڪمري ۾ ڪير هو؟ رن لڳي ٿو تون اتي ڪنهن غير مرد کي ويهاريون ويٺي آ، مون سان باسي نه ٿي آ. ها. ٻه دفعا ڪيئن چڪر ٿيو، دريء مان به نڪتم وري باٿ روم ۾ به. ڪمري ۾ ڪير هو؟ مون تي شڪ نه ڪر، مون تي شڪ نه ڪر. ڳالهائين ڪنهن سان پئي؟ مان تو سان ئي ڳالهايان پئي. ڇا پئي چئين؟ تو سان ئي مان قرب جون ڳالهيون پئي ڪيان. الله! معنيٰ مون سان پيار جون ڳالهيون وري ڪي؟ ها، مان توکي ڀاڪر پائي چيو پئي ته منهنجا سهڻا سائين، جيڪي جو مان توکي زيور ڏنا بينڪ ۾ رکرائڻ لاء، اهي ڪاٿي رکيئي؟ اڙي يار مان توکي هر هر چيو آهي ته تنهنجا زيور مان نه ڪيا آهن ۽ نه ئي ڌوڙ پائن زيور، پر اهو ڳالهه ٻڌاء اهو سڀ مون کي ڀاڪر پائي چيئي، پوء مون کي خبر ڇو نه پئي؟ ڏس ڳالهه ڪليئر آ، مان توکي ڀاڪر پائي ڏاڍو پيار ۾ چيم ته زيور ڇا آهن؟ زيور ته مان تنهنجي مٿان قربان ڪري اڇلائي ڇڏيا، منهنجا ڪارا سون، تون ئي منهنجو پيار آهين ۽ تون ئي منهنجو سون آهين. اڙي مان سون زيور ناهيان، مان ٺڪر جو پيرل هيان، پيرل ڙي، پيرل اباڙي، او هن ڀاء سلمان جي هزار جو قرضي پيرل. ها؟ هزار؟ ها باقي ڇا؟ اڙي هزار ناهي، هزار ناهي، 10,000 رهيل آهن، جيڪي توکي مون کي 15,000 ڪري ڏيڻا آهن. نڀاڳا! وري وائرس اچي ويو ڇا؟ ها ادا، هن جو دماغ خراب ٿي ويو ٿي، هن جو دماغ خراب ٿي ويو آ. مان جيڪي هن کي زيور ڏنا نه بينڪ ۾ رکڻ لاء، اهي به نٿو باسي. هي ادي پاڙي واري پئسا ۽ زيور بينڪ ۾ رکڻ جي بهاني کپائي آيو اٿئي. هن کي صوبيدار جي حوالي ڪري ٿاڻي ۾ ڪٽڪو ڏيارايان ته پاڻهي باسيندو. ڇا ٿي چئين؟ ڀلي ڏيارائيس ڪٽڪو، اصلي مان ته چوان ٿي سنڌو سنڌو ڪٽرائيس. توکي ته خبر آهي، هن کي به خبر آهي ته مان گهڻو ڳالهائيندي نه آهيان، نه گهڻي ڪنهن سان ڊريگ ڪندي آهيان، غريب گگدام آهيان. ٻڌ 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 هڪڙو منٽ، مان مير ته نه آهيان، ميرن کي گهرڻ لڳي نه. هي گهڻا ڇو ٿي مون کي پٽ پاراتا ڏي. منهنجي ڳالهه ته ٻڌ نه. پٽ هل. ڪاڏي؟ اڙي هل چوان. هل هل. اڙي هل عبدر نه. هل مئا. ٻڌ ٻڌ ته صحيح نه. اڙي هل. اڙي هل. گهڻو ٻڌوسين هاڻي هل. ٻڌ ته صحيح. هڪ ته مان پريشان ٿي وئي آهيان. ڪڏهن تو ايڏا ته قرب جا گانا چوي، ڪلام چوي، قرب ٿو ڪري، ڪڏهن اک کڻي به ڪونه ٿو ڏسي. ڪڏهن ته وري سلمان خان ۽ عامر خان ٿو ٿي وڃي. ها محبوبا ها محبوبا منهنجي زندگي هو هو محبوبا منهنجي بندگي جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي هل چال عجب مستاني هو هو محبوبا منهنجي زندگي هو منهنجي بندگي. تون وري آيو آن. هن گهٽيء ۾ فن وڌيڪ آ. ڳالهه ٻڌ اڙي ڳالهه ٻڌ. مان ٿو چوان پنهنجي شڪل گم ڪر. شڪل گم ڪر. شڪل گم ڪر. نه ته پيرل سان گڏ توکي به لاڪ اپ ڪرائيندومانء. مان ٿو چوان شڪل گم ڪر. اهو پيرل ڪير آ سائين؟ اڙي هي منهنجي پاڙي وارو. ها. نڀاڳو منهنجا پئسا کائي ويو آ ۽ تون منهنجو مٿو ٿو کائين. سائين مون کي معاف ڪجو. مان اڳ ۾ ئي سدا کريل آهيان. اڙي! پوليس جي ڌمڪي نه ڏجو مون کي. پوء توبه ڪر، توبه ڪر ته وري هن پاڙي ۾ نه ايندين. توبه! هن پاڙي ۾ ابا به نه ايندو. پر هڪڙي ڳالهه آهي ته بدبختن جي پاڙي ۾ اچي ويٺا آهيون. نه فن جو قدر نه فنڪار جو قدر آهي. پر هڪڙي ڳالهه اها به آهي ته هن پاڙي ۾ ماين کي شوق وڌيڪ آهي ڳائڻ وڄائڻ جو. هاڻي ڳالهه ٻڌ، ٽر هتان منهنجي نظرن جي اڳيان نه ته ائين ضايع ٿي ويندين خامخواه. هل پٽ، هل هتان هل. اچي اڙي ري. اچان ٿو پنهنجي رستي تان. نه نه، پر مان صوبيدار توکي ڪيئن ڇڏيو؟ صوبيدار مون کي؟ ها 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 ۽ مون وارا پئسا پئسا بي بي. اهو ئي مسئلو هو نه. ها صوبيدار کي مان چيو ته تو وارا پئسا مان سڀاڻي صاحب کي موٽائي ڏيندم مون کي ڇڏي ڏنائين. ها. ۽ منهنجو سون ۽ منهنجو سون. تو وارو سون؟ ها. اڄ ڇا آهي اڄ آچر هو نه. ها. سڀاڻي سومر ڏينهن بينڪ مان ڪڍرائي گهر رکنداسين ڪهڙو مسئلو آهي. سڀاڻي آهي سومر الله. پوء صحيح آهي. سومر سڀاڻي آهي نه. اهو پوء ٻڌ. ها. اندر هلون. اڇا هلي هلو. هلي. توکي ته خبر آ مان توکان سوا نه ڪنهن سان ڊريگ ڪندي آهيان نه ڪنهن سان گهڻو مٿو هڻندي آهيان. ها پوء ڪر نه ڊريگ ڪر توکي چوان ٿو نه ڊريگ ڪر. مون کي ته ڳالهه ئي سمجهه ۾ نٿي اچي. هلو جي ڪير؟ هلو سلمان صاحب مان صوبيدار بلال رحمان ٿو ڳالهايان. جي صوبيدار صاحب حڪم ڪيو. سائين کان وٺ. سلمان صاحب پيرل ته وري باسي ئي نٿو. پيرل باسي ئي نٿو. هي پيرل کي ته توهان هاڻي پاڻ ڇڏيو آ. ۽ هي هاڻي هاڻي پنهنجي زال سان گڏ اندر ويو اٿو. نه نه هو ته لاڪ اپ ۾ آهي ۽ ان جو ساٿي به اتان پڪتو آ. هو لاڪ اپ ۾ آ ته پوء جيڪو پيرل جهڙو ان جي زال سان اندر ويو اهو ڪير هو؟ توهان هن کي هٿيڪو ڪيو، مان ان جي ان کي پيرل کي هاڻي وٺي ٿو اچان. ها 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 جلدي ڪيو جلدي ڪيو جلدي ڪيو جلدي اچو. ڪاٿي ائين ته ناهي ته پيرل جو هم شڪل. ڪو بشني ٺڳو اسان کي ڦريندو هجي. او پاڙي واري! او پاڙي واري! او پاڙي واري جلدي ڪر ٻاهر نڪر ڙي لکاپور جو شهر لٽجي ويو ڙي ٻاهر نڪر پاڙي واري! او پاڙي واري ٻاهر نڪر نه ته لکاپور جو شهر لٽجي ويندو. اي ڇا ٿيو ادا ڇا ٿيو مونکي ته خبر آهي مان گهڻي ڪنهن سان ڊيگهه نه ڪندي آهيان پوء مونکي ڇو ٿو سڏ ڪرين. هيڏيا هيڏيا هي جيڪو توسان هاڻي اندر ويئي نه اهو تنهنجو مڙس نه اٿئي؟ اهو ڇا ٿو چئين؟ اهو منهنجو مڙس آ. نه اهو تنهنجو مڙس نه اٿئي، اهو ڪو چور، ٺڳ، پيرل جو هم شڪل بشني، پيرل ته لاڪپ ۾ آ، جيڪو توکان سون به ڪڍي ويو آ، مون کان پئسا به ڪڍي ويو اٿئي. ويو ڪاڏي، ويو ڪاڏي اهو، ويو ڪاڏي. گهوڙا ڙي، آئي ادا، جڏهن تو رڙ ڪيون نه پاڙي واري، پاڙي واري ڪاڪڙو ڦاڙيئي ته ان مهل وڍي ڀڳو ليٽرين ڏي ۽ اندران ڪڙو ڏئي ڇڏيئي. اي ابا الله. سلمان صاحب پيرل هڪ شريف شهري آ. ها سائين شريف هيان وڏو ساجهري خيال آيو اهو مان شريف هيان. اسان هن فقير کي پڪتو آ جنهن سڀ سچي ڪئي آ. پيرل جو هم شڪل سائين داد آ ۽ فقير به ان سان ٻڌل آ ان جو ساٿي آ. ها ته پوء هل اندر هو چور اندر ليٽرين ۾ بند پيو اٿئي ان کي هلي پڪڙيو. ها. مان ته يڪو توهان کي رڙيون ڪيان پوء ڪو ٻڌي اڙي جلدي وڃ نڀاڳا جلدي وڃ. هل اندر. اي ابا آهستي هلان ٿو هلي هلي ها. گهر ۾ لڪو پيو اٿئي. اري ڪاٿي آن ري ڪي چورا. يار صوبيدار صاحب ها ڳالهه مڃبي آ توهان پوليس وارا نه هجو نه توهان پوليس وارا نه هجو ته هي ماڻهو ماڻهو کي هتي کائي ماري. توهان جي موچڙي ۽ ڊپ جي ڪري مڙئي ڪجهه ٺاپر آهي ها. اڪثر ماڻهو اسان کي گهٽ وڌ ڳالهائيندا آهن. اسان وٽ چڱا به آهن ته مندا به آهن. سڀ آڱريون برابر ناهن هونديون. ۽ جڏهن جيڪڏهن سڀ هڪ جهڙا ٿي پئو ته ڪيڏي نه چڱي ڳالهه ٿي پئي. منهنجو مطلب آهي سڀ هڪ جهڙا چڱا ٿي پئو ته ڪيڏي نه چڱي ڳالهه ٿي وڃي. اهو ممڪن ئي ناهي. جيئن هر ماڻهوء سان گڏ هڪ شيطان هوندو آهي، ائين ئي اسان وٽ وري ان جي گڻ آهي. حرص ۽ لالچ جو عنصر جيسيتائين ماڻهوء ۾ آ، اهو ماڻهو ٻئي ماڻهوء کي پيو ٿو ڦري. صحيح ٿو چئين ادا، صحيح ٿو چئين صوبيدار صاحب، هتي جنهن کي پڄي ٿو، جيترو پڄي ٿو، اوترو ڪري ٿو. پيو ملڪ کي کائي ٿو، لٽي ٿو، ڦري ٿو. ادا منهنجو ئي مثال وٺ ڀاء، مان انڪروچمينٽ آفيسر آهيان، انڪروچمينٽ آفيسر، پر سڄي شهر ۾ ڏس، ڪيڏي انڪروچمينٽ لڳي پئي آ. ها اهو سڄو منهنجي لالچ جو نتيجو اٿئي. اسان ملڪ جي خير خواهي نه ٿا چاهيون ڀاء، بلڪل خير خواهي نه ٿا چاهيون. صرف ۽ صرف پنهنجا اڪائونٽ ۽ رڳو پنهنجا اڪائونٽ ڀرڻ ٿا چاهيون. رڳو تون هڪڙو نه آهين، هتي کوڙيء کي ئي گهمري آهي. اي نڪر ٻاهر. اڙي مان تو ڌڪ نه هڻ. نڪر ٻاهر چوانء ٿو ڌڪ يا پٽ. اڙي ڌڪ نه هڻ. نڪر ٻاهر نڪر ٻاهر. اڙي ڌڪ نه هڻ چوانء ٿو. ڪيئن نه ڌڪ هڻان منهنجي بزار سان گڏ هتي. اي صوبيدار صاحب سلمان صاحب ظلم ٿي ويو ٻئي هڪ ٻئي جا ڏنڊا پٽي ڇڏيا اٿئون جيڪي ٿورا ٿورا ڏنڊا اٿن نه اهي هڪ ٻئي جا پٽي ڇڏيا اٿئون هاڻي مون کي خبر نٿي پوي ته مان ڪنهن کي ڇڏايان ڪنهن کي ڪٽيان ڪهڙو منهنجو مڙس آ ڪهڙو بشني آ مون کي خبر نٿي پوي توهان ٻنهين کي ته خبر آ توهان سڀني کي خبر آ. ته مان نه گهڻو ڳالهائيندي آهيان نه گهڻو ڪنهن سان مٿو هڻندي آهيان. سڀني کي خبر آ. صوبيدار صاحب تون اندر وڃ مان هن نڀاڳي کي ڏسان ٿو. اچو پڪڙيو اچو. اڙي ڪو اندر اچي مون کي وڪڙو لڳو آ ڀڄي نه وڃي جلدي ڪيو. چنڊ. اڙي جلدي ڪيو ڙي ابا. نڀاڳا هيڏي ڳالهه ته ٻڌ اها جيڪو خيرات وٺڻ جي بهاني گهرن ۾ چوريون ۽ ڦرون ٿا ڪرايو ها شرم نٿو اچيو ۽ هلال جي روزي پتي تي نٿي پئي ڊڍ ۾. صاحب جنهن کي هڪڙو دفعو حرام جو ٽڪر پيٽ ۾ پيو نه، ان جو سڌرڻ مشڪل آ. اڙي هيڏي، اهو تون مون کي ٿو چئين يا پاڻ کي؟ پاڻ کي به ۽ توهان کي به ۽ انهن کي به. صوبيدار صاحب کي توهان هاڻي پاڻ ئي ته ٻڌايو نه ته انڪروچمينٽ جي رشوت جا سڀ پئسا مان کائيندو آهيان. ها، هن دنيا ۾ سڀ ڪو چور آ، سڀ ڪو چور آ. ڪو ننڍو چور آ، ڪو وڏو چور آ. ها، ۽ مون جيڪي نوڪريء وارا آهن مون وانگر اهي وري سفيد پوش چور. سمجهئي؟ هتي جيڪو جيڪا پڄي ٿو نه اوتري بشني ٿو ڪري. ها باقي تون سڌري وڃ چوانء ٿو. ادا ڳالهه ٻڌ. اڙي اڙي منهنجي منهن تان ڪپڙو ته هٽايو سان ٿو منهنجي ڙي. اڙي چپ! توهان ٺڳن جو ٽن چينن جو ٽولو آ. اڙي تنهنجو بوٿ کوليان جيئن تنهنجا ساٿي تنهنجو بوٿ ڏسي اسان جي مٿان فائرنگ ڪن ۽ توکي ڇڏائي وڃن. چپ هل ٿاڻي تي هل. صوبيدار صاحب هڪڙو منٽ هڪڙو منٽ مان آخري دفعو ڏسانس متان منهنجو مڙس هجي. ها ها چئي تنهنجو تنهنجو مڙس ڪاڏي ويو وري. تنهنجو مڙس ڪاڏي ويو؟ آيو آيو ري آيو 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 اي اي علي ري مان اندر جيئن ويم ني مان سائين جيئن ويم ته هي لڪيو ئي باٿ روم ۾ پيو اتي ئي مون کي به خيال ٿي ويو مان وڏو ڦٿڪيم سائين وڏو ڦٿڪيم پر ڪيڏي دفعا چيو ته هن پگهار مون ٻه ٽي پيمپر وٺي ڇڏ. صحيح ٿي چئين. پوء اهو مان جيئن باٿ روم ۾ گهريم نه هن کي پڪڙيو. چڱو جو صوبيدار ٽائيم تي آيو جو هن کي وتئين مان وري پيٽ هلڪو ڪري وتو. هن کي وٺي وڃ صوبيدار صاحب. هن جي ڪنن مان اصل منهنجي گهر واري جا زيور ۽ ڀائو سليمان جا پئسا ڪڍ. جيئن مان کي مالش ڪئي هئي نه توکي پڪا ڪڍي وينديس. پيرل تون فڪر ئي نه ڪر ان کان وڌيڪ هن کي مزو ٿا چکائين. واقعي واقعي. ڀائي ڏاڍو ڪٽيم الله. پيرل. آ چاهي چاهي چاهي. او پيرو. اڙي چاهي ٻڌاء. مون کي معاف ڪجانء. اڙي ڪيو مانء پري ٿي ڙي. مان نه غلط فهمي ۾ توکي پڪڙايو. آ هاڻي ڇڏ به کڻي ڙي. غلط فهمي ۾ پڪڙايو. ٺيڪ آ ٺيڪ آ پر هن ۾ هن ڏنڊ ۾ انڪروچمينٽ جا پيسا جيڪي مهيني ۾ وٺندو آهيان اهي ڇٽائي. هل ٺيڪ آ. صرف هڪڙو مهينو سمجهئي. ايڏو سمجهائيندين ته مان ته مري ويندوسانء ري. بيهه ته بيهه ته تون ته حال احوال ڏي رن. ها ايڏو عقل ايڏو دماغ. معنيٰ کڙيء ۾ نه. اي تون پر. اي تون پرائي مرد کي مڙس سمجهي ان کي سون ڪيئن ڏئي ڇڏيو ٻڌاء ته سهي مون کي ٿورو. ها. ها اڃا اڃا مون کي ٿو ٻڌائي. غصو ٿو هڻي ها. ان ۾ منهنجو ته ڏوهه ناهي نه جهڙي تنهنجي شڪل اهو جهڙو تنهنجو داٻڙو بوٽ تهڙو ان جو ڪو فرق به ڪونه هيو. الله. ها ۽ هو مون سان ايڏيون سٺيون سٺيون قرب جون ڳالهيون پيو ڪري. ها ڀليون ڀليون تون ته سدائين بيستي ڪندو آن. ها اڃا مس هو مون سان قرب جون ڳالهيون ڪري پيو. پيار جون ڳالهيون ڪري پيو ته تون پيو اچي وڃين. معنيٰ بچاء آ ني. ائين ڪجانء ائين ڪجانء. پر مان هاڻي ان کي ڏٺو تون فرق محسوس ڇو نه ڪيو منهنجون اينٽينا هيٺ هن هن جون اينٽينائون مٿي هيون. خير آ خير آ ڇڏيس ڌوڙ پائي هو. پوء اهو اندر هلون؟ ها؟ تون ادا سليمان صوبيدار ڪاڏي ويا؟ ڪاٿي تون اهو ته ناهين؟ ها اهو ائين چوندو هو ڇا؟ ائين ئي چوندو هو. نه نه مان اهو ناهيان مان اتي بيهي سڄي عمر اتي بيهندا جيڪو مسئلو ئي ڪونهي ادا پردو ڪير ڊرامو ئي ختم ٿا ڪيون مطلب ٻيو ڇا؟ ها ها نه نه سڄي عمر گهٽيء ۾ بيٺا هوندا آهن ڇا؟ هلو هلو. تون ته پري ٿي يار ڏاڍو لوڙايو اٿئي پري نٿو ٿئي. ته گروپ ٻهروپ اوهان جي سامهون پيش ڪيو پوري ٽيم کي گذارش ڪندس ته مهرباني ڪري مٿي اسٽيج تي اچي. ڊرامي جي پوري ٽيم منير شيخ، سهڻي ناز، سائين صفت علي شاهه صاحب سڀ اسٽيج تي اچو ته توهان جو تعارف ٿيندو ۽ هڪ ڀرپور تاڙي ٿي وڃي ڊرامي جي لاء. ڊراما ٽيم اوهان جي سامهون اسان جي خوبصورت آرٽسٽ عاليه چنا تمام بهترين ڪردار نڀايو ان کان پوء امجد گل سومرو پنهنجي مٽ پاڻ سدائين هن اوهان کي اوهان جي چهرن تي مرڪون وکيريون آهن سعيد احمد تنيو تمام بهترين ڪردار ۾ اوهان جي سامهون رياض مهيسر فقير جي ڪردار ۾ سهڻي ناز زبردست انٽري ڪيائين ۽ منير شيخ صوبيدار جي ڪردار ۾ سائين صفت علي شاهه صاحب استاد نياز شيخ. ۽ ثقافت کاتي پاران هي جيڪو اڄ ڊرامو پيش ڪيو ويو روپ بهروپ تمام شاندار ڊرامو هيو سڄي ٽيم کي محمد ايوب گار سميت سڄي ٽيم کي مبارڪون.